الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. اليوم عندنا درس جديد في l'orthographe. Le féminin des noms en heure et heure. اكتبوا معايا المثال. Ces voyageurs et ces voyageuses sont des admirateurs et des admiratrices du désert. Ces voyageurs et ces voyageuses, هاد المسافرين وهاتين المسافرات, sont des admirateurs et des admiratrices du désert, من محبي الصحراء. Donc هنا واش راح نديرو؟ حنسطرو على les noms du personne dans cet exemple. شوفوا معايا هنا رانا سطرنا على ces voyageurs, ces voyageuses, des admirateurs, des admiratrices. كما كنت تلاحظوا هنا les quatre noms sont au pluriel. هاي نعرفوهم لا مارك دو pluriel. عندنا C, عندنا D, le déterminant pluriel, وعندنا من S, la marque du pluriel S. صح. Maintenant, qu'est-ce qu'on va faire? On va les classer dans ce tableau, en nom masculin et féminin. حنا كي نكلاسيوهم هنا حنديروه في singulier, نحو لهم la marque du pluriel, classéهم في singulier. Voyageur, donc voyageur, un nom masculin. صح. Voyageuse, un nom féminin. Admirateur, masculin, admiratrice, féminin. Donc شوفوا معايا هنايا واش كاين الفرق بين لي نون ماسكولين هنا و لو نون فيمينين. دونك هنا عندي voyageur, voyageuse, admirateur, admiratrice. دونك في الحاله هنا تاعنا ماناش محولين من ماسكولين لفيمينين. القاعده العامه تاع الفيمينين اللي نعرفوها كامل هي لاجو دو او. حنا القاعده العامه تاع الفيمينين هي نضيفوا الاو، نزيدوا الاو لا لا باش يولي من الماسكولين للفيمينين. صح. هنا كيما راكم تلاحظوا راه عندنا ان كا بارتيكولير، حاله خاصه ماهيش تاع الاو. دونك هنا عندي حاله خاصه ان كا بارتيكولير. دونك شوفوا لاحظوا معايا مليح. هنا لو نون voyageur se termine avec heure. في الفيمينين heure هذه devient euse. ولات هنا euse كيما كتشوفوا heure euse. voyageur voyageuse. في الاكزامبل الزاوج admirateur هنا عندي خلاص تور. في الفيمينين واش ولات تور هذه؟ ولات لنا تريس admiratrice. دونك في الكا هذا اللي راه عندنا هنا لي نون اللي يخلصوا بالاور تولي اوز، تور تولي تريس في الفيمينين. دونك لي نون افيك اور forment leur féminin en euse et les noms avec teur forment leur féminin avec trice. صح. هنا ككل قاعده دائما القاعده تكون عندهم استثناءات. هنا اور اوز كاين استثناءات صح قليله ما نذكرهاش هنا. تور وتريس. دونك هنا عندنا تور فيمينا جينيرالمون تاعها بتريس. صح. عندنا بعض الاستثناءات اللي يديروا فيمينا تاعهم افيك تور. دونك يديروا افيك توز. فيمينا تاعهم افيك توز. صح. نعطيكم اكزامبل امثله على هذه تاع تور اللي تولي تري توز. باغ اكزومبل نقولوا ان، هما ماهوش بزاف نذكروا منهم غير شويه. مونتور باغ اكزومبل عندنا ان شانتور. باغ اكزومبل ان اشتور. ان فيزيتور. دونك نشوفوا كيف هادو يتحولوا للفيمينين. دونك هادو ما عندناش بزاف اللي يخرقوا القاعده. دونك لا بلوبار تور تولي تريس. دونك شوفوا معايا كيفاش حنحولوهم للفيمينين هنا. شوف معايا. دونك ان مونتور تولي. دونك حنا نبدلو كامل ديتيرمينون ونشوف ان. نكتبوها كامل. قلنا دايما ديتيرمينون الماسكولين يتحول للفيمينين. ان مونتور une menteuse. Une menteuse. هنا ما نقولوش شونتريس، نقولو شونتور.
acheteuse. Un acheteur, une acheteuse. Un visiteur, une visiteuse. دونك هنايا هذو الاستثناءات نحاول قدر الامكان نشدهم في راسي. داكور باش هنا الا جاوني في ليكزيرسيس ولا مراش نطبق عليهم القاعده تاعهم تور تولي تريس. دونك تور تولي توز. دونك سينون باقي تريس. داكور دونك نعاود اور devient euse, تور devient triste. صوف عندنا quelques exceptions اللي راهم هنا قدامنا. نروحو maintenant les exercices. Donc, شوفوا معايا le premier exercice. écrit au féminin. écrit au féminin. Donc, عندنا les noms هنا في الماسكولين حنا حنحولوهم للفيمينا. عندي un joueur, l'inspecteur, un lecteur, un voleur, le chanteur. Donc, هنايا لازم نشوف كل كلمة وحدة باش تخلص. كل كلمة باش تخلص. un joueur. Donc, هنا عندي heure. l'inspecteur. un lecteur, un voleur, عندي E, le chanteur, عندي teur. صح. نبدا هنا باش نحول الفيمينا نبدا توجور بالديتيرمينون تاعي. دونك نحول الديتيرمينون تاعي من بعد نروح لو نون. هيا شوفوا معايا. دونك un devient une. هنا une الابوستروف تبقى كيما راهي. دونك هنا عندنا إين تاني. إين وعندي لو ديرني مو لو devient لا. صح. ان جوور. دونك هنا عندي اور معناتها الأور هادي شحال تولي اوز. باش نقولو إين جووز. إين جووز. هكا. euse. l'inspecteur. دونك هنا واش عندي تور معناتها ولي تخيس. وردوا بالكم في تخيس نكتب تخيس تي ار اي سي او ما نكتبش اس. اتونسيون شوفوا معايا. اس بي تخيس. دونك كاين هنا اللي غلطوا يديروا اس. اتونسيون هنا عندي سي كون ندير اس ديجا تولي تخيس. un lecteur. دونك لا ميم شوز عندنا تخيس une lectrice. Une lectrice. Ça. Un voleur. هنا واش عندي heure. دونك هنا voleuse. voleuse. euse. E-U-S-E. le chanteur. دونك هنا تور بصح هنا عندي شونتور اللي قلنا هذه وحده من الحالات الاستثنائيه ما نديروش تخيس نديرو توز. لا شونتوز. لا شونتوز. regarde bien. دونك هنا نديرو اوز. شوفوا معايا دوزيام اكزرسيس. complète les phrases en écrivant les noms au féminin. دونك حنا حنعاودو نكملو لي فراز اون اكريفون لي نو. هاهم نعاودو نكتبو الاسماء اللي بين قوسين او فيمينا. راهم في الماسكولين نعاودو حنا نكتبوهم في الفيمينا باش تكون الجمله صحيحه. لا بروميير فراز ليلى est la entre parenthèses coiffeur de notre quartier. Lila est la عندنا هنا coiffeur de notre quartier. نكتبو coiffeur في الفيمينا. La directeur بين قوسين récompense les meilleurs élèves. La directeur récompense les meilleurs élèves. Donc نكتبو directeur في الفيمينا. Cet dessinateur. Donc هنا عندنا dessinateur بين قوسين dessine de beaux tableaux. Cet donc dessinateur entre parenthèses dessine de beaux tableaux. Elle est une vendeur au supermarché. Elle est une vendeur au supermarché. Donc نكتبو vendeur في الفيمينا.
C'est une بين قوسين chanteur fameuse. C'est une chanteur fameuse. دونك هادو لي نون نكتبوهم في الفيمينا باش تكون الجملة تاعنا صحيحة. نروحو نشوفو كل كلمة باش تخلص ونحولوه الفيمينا. دونك هنا كوافور عندي اور، ديريكتور تور، ديسيناتور تور، فوندور اور، شانتور تور. هاي شوفوا معايا الحل دوكا. ليلى اي لا coiffeuse. Donc heure tous les heures de notre quartier. Lila est la coiffeuse de notre quartier. La directrice récompense les meilleurs élèves. Cette dessinatrice dessine de beaux tableaux. Elle est une vendeuse au supermarché. Et la dernière, c'est une هنا عندي chanteuse fameuse. دونك هنا chanteur داخل في الاستثناءات اللي قلنا ما نديروش فيهم تخيس نديرو فيهم teuse. C'est une chanteuse fameuse. دونك كملنا مع هذو لي زيكزارسيس نروحو للكاي داكتيفيتي. دونك لي زيكزارسيس دو كاي داكتيفيتي عندنا في لاباج 28 et la page 29. شوفوا معايا اللي هنا ليكزارسيس راهو فيه زوج مراحل. Premièrement, j'écris les noms au féminin sous les images. Donc تحت كل صورة نكتب le nom au féminin. كيفاش هنا نحولو le nom masculin للفيمينا. ومن بعد القسم الثاني deuxièmement واش عندنا j'écris des phrases avec les noms au féminin. بعد ما نكتب le nom الفيمينا نروح نديرو في جملة مفيدة. نكتب هنا j'écris une phrase. نبداو بلي نون اللي راهم في لاباج 28. عندي un coiffeur, un acheteur, un chanteur. Un coiffeur, خلاص بالأ. Un acheteur, un chanteur. donc هاي نروحو الأولى. coiffeur اللي هو حلاق. une coiffeuse. donc هنا حلاق. une coiffeuse. un acheteur. donc مشتري. une acheteuse. une acheteuse. دونك هنا علاه درنا acheteuse ما درناش تخيس خاطش acheteur داخل مع الاستثناءات اللي قلنا عليهم كيما monteur chanteur acheteur visiteur etc. قلنا كاينه مجموعه اللي مطبقوش عليهم القاعده تاع تخيس. الاخرى هنايا un chanteur مغني. une دونك هنا في الصوره اش عندنا chanteuse. une chanteuse. دونك هنا ثاني ما نطبقوش القاعده تاع تخيسه نديرو teuse une chanteuse. دوكا نروحو للجمل. الجمل اللي نديروهم هنا. دونك هنا تقدر توظف هنا الكلمه اللي درتها في الفيمينا كيما حبيتو. باغ اكزومبل هنا عندك une باغ اكزومبل هنا عندنا une coiffeuse. باش نقدروا نقولو ma sœur est coiffeuse باغ اكزومبل. دوزيام هنا دوزيام مو une acheteuse. دونك هنا نقدروا نقولوا c'est une acheteuse fidèle. في الاخرى عندنا une chanteuse. هنا واش نقولوا باغ اكزومبل نديرو elle est une chanteuse. نديرو جمل بسيطه. نروحو دوكا لاباج 29 نكملو مع لي زوتر نون. un acteur. un acteur ممثل. un spectateur. un spectateur متفرج ولا مشاهد. un conducteur. un conducteur معناتها سائق. هنا واش نديرو عندنا تور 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 صح. une actrice. une actrice كيما داير في الصورة هنا ممثلة. une actrice. une spectatrice. une spectatrice. une conductrice. une conductrice. دونك هنا لي 3 نون طبقوا القاعدة تاعهم تاع تور اللي تولي تخيس. في الجمل ثاني نختاروا جمل بسيطة نكتبوها. Par exemple, c'est une actrice
fameuse. C'est une actrice fameuse. Par exemple, هنا les spectatrices et les spectateurs applaudissent. هذا راهم يصفقوا. هنا في conductrice واش نديرو نقدرو نقولو elle est une mauvaise conductrice. Elle est une mauvaise conductrice. بهذا نكونو كملنا مع لي زيكزيرسيس. نتلاقاو ان شاء الله في فيديو اخر ان شاء الله.